بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ما اوست ویلفیئر ءِ سنگتانی اور شمئے درستانی گوں دل ءِ جہلانکیا باز منت ءَ گریں کہ شما مارا وتی اے پرمڑاہیں دیوان ءِ توکا انوائٹ کت اور اے شرف بخشت۔ منی باز آرزو بوتا، واجہ خدا ءِ کرا چہ ہمے طلب بوتا کہ من وقتاً فوقتاً اوست والہانا اور معذوریں مردمانی واسطہ کہ لہتیں نوجوان بوتگاں، واجہ شکیل صاحب و ایدگہ کہ کار کنگا بوتگاں، آیانا جہد کنگا دیستا، منی بلائیں آرزوے بوتگ کہ من کدی گوں آ واجہاں یک جاگہ بیں، گوں آہاں منا دیوانے اور ملگے موقع برسی۔ انچو کہ واجہاں گوشت کہ انسان کہ یک جاگہے نندی، یک سوسائٹی ءِ توکا نندی، یک بہترین سوسائٹی ءِ توکا شرتریں انسان ہما انسان گوشگ بی کہ دومی مردم ءِ وتی کش و کر ءِ، وتی چاگرد ءِ، ہما انسان کہ تکلیفے ءِ توکا ایں، ہما انسان کہ مشکلے ءِ توکا ایں، ہما انسان کہ پریشانی ءِ توکا ایں، ہما انسان ءَ را کہ یک دردے بریں، آئی درد ءَ محسوس بکن۔ بہترین انسان ہما ایں کہ دومی ءِ تکلیف ءَ را بزان۔ پرچا کہ ہرچ انسان ءَ را وتارا یک تکلیفے کہ پر بی، وتی درد ءَ ہر کس محسوس کن۔ بلے شرتریں انسان ہما ایں کہ وتی چاگرد ءِ توکا، وتی سوسائٹی ءِ توکا، وتی میتگ ءِ توکا، وتی قوم ءِ توکا، وتی اے پیمیں ایون کہ یک بزگیں راجے ءِ توکا نشتہ اور دومی مردم ءِ تکلیف ءَ محسوس کن، دومی مردم ءِ تکلیف ءَ فیل کن، شرتریں انسان ہما انسان گوشگ بی۔ اور انسان واجہ خدا ءِ کرا ہر چیز کہ لوٹی، واجہ خدا آرا ہما چیز ءَ داں۔ اگر شریں کارے کنگ لوٹی، خیری ءِ نیمگ ءَ روگ لوٹی، واجہ خدا قدرتی طور آئی ڈائریکشن ءَ، آئی راہ ءَ، آئی وے ءَ ہما نیمگ ءَ با کہ ہما چیز ءَ زورگ لوٹی، وتی زندگی ءِ توکا ہما چیز ءَ را آرگ لوٹی۔ من اے چیز ءِ وت پرسنلی گواہی ءَ وت دئیں کہ من یک معمولی ئیں کسانیں پیمانہ ءَ بازیں چیزانی سرا خیر ما کار کتا، انچو کہ واجہ یلان صاحب ءَ گوں ڈرگ ءِ سرا ہم ما کار کتا، بلے گیشتریں کہ ما ضرورت محسوس کتا ایجوکیشن ءِ سرا۔ کہ مئے علاقہانی توکا ہرچی کہ گورنمنٹ اسکولز ہستاں، آ بند بوتگاں۔ تو ما ہمے سمجھتگ کہ اگاں مئے وتی چک رواں یک شریں اسکولے ءَ واناں، تو گریب ءِ چک ءَ را پرچا اے حق نے کہ آ ہم یک اسکولے ءَ پرچا شت ونت کت نہ کن؟ ہمے چیزاں ہر وہد ءَ جیڑتا۔ تو یک دو گونڈو ءَ چہ ما پرائیویٹ اسکولاں وانینگ شروع کتا۔ مرچی 7 8 سال ءِ توکا مئے ہما اسٹوڈنٹ کہ پرائیویٹ اسکولزاں وانگا ہاں، آہانی فیس ءِ اور یونیفارم ءِ دیگ ءِ ذریعہ اللہ پاک ءَ کہ مارا جوڑ کتا، اے اللہ ءِ مہربانی بوتا کہ اللہ مارا چنتا اے کار ءِ واسطہ۔ تو ہما اسٹوڈنٹانی تعداد 7 8 سال ءِ توکا 1000 ءَ چہ گوستا۔ تقریباً 1000 ءِ لگ بھگ ءَ ایں کہ بلیدہ وڑیں جاگہے ءَ ہما گریب کہ وتی چک ءِ فیس ءَ دات کت نہ کن، آئی چک رو یک پرائیویٹ اسکولے ءَ وانی، ہزارے ءِ تعداد ءَ بغیر کسی ءِ ڈونیشن ءَ، بغیر واجہ خدائیگ ءَ۔ تو ایشی ءَ چہ منی خیال ءَ مستریں چیز انسان ءِ واسطہ دگہ ہچ بوت نہ کن کہ یک چیزے تو لوٹے، تئی واہگ ایں، تئی وش ایں، تو ہما چیز ءَ واجہ خدا چر تو چی گی۔ اور مرچی اوست ویلفیئر ءِ نیمگ ءَ کہ معذوریں مردمانی، معذوریں مخلوق ءِ واسطہ، معذوریں افرادانی واسطہ کہ اے کمک کنگ بوتا، آیاں ہم من اے میسج ءَ دئیں کہ آ وتارا سوسائٹی ءِ توکا ہما مردم کہ سلامت اَنت، چرایاں چہ کمتر صورت ءَ ملیکاں۔ چہ کہ اے واجہ خدا ءِ نظام ءِ، واجہ خدا ءِ یک بنائینتگیں سسٹمے کہ یک مردمے واجہ خدا سلامت پیدا کن، یک مردمے معذور پیدا کن، یکے بزتر کن، یکے جہلتر کن، یکے را گیشتر داں، یکے را کمتر داں۔ اے قدرت ءِ یک نظامے، معذوری مسئلہ نہ ایں۔ مسئلہ ہما ایں کہ آ مایوس بہ بی، آ پریشان بہ بی، آئی جستیں ارادہ پختہ مہ باں، آئی حوصلہ بلند مہ باں، آئی توکا ہمت مہ بی۔ بلے ہما مردم کہ معذور انت تو ما دیستگاں وتی رزق حلال ءِ تلاش ءَ ما آیانی مثال بازیں جاگہاں داتگاں۔ بازیں مردماناں ما ہمے گپانی سرا موٹیویٹ کنگ ءِ کوشش کتگ کہ شما کم از کم چما مردماں چہ بہ بے کہ گندگ ءَ فزیکلی معذور آں، بلے وتی چکانی لاپ دیگ ءِ خاطرا، وتی زند ءَ را بہتر کنگ ءِ خاطرا آ اسٹرگل کنگ ءَ آں، آ کار کنگ ءَ آں، آ روزگار تلاش کنگ ءَ آں۔ آہانی ہمت ءَ را، آہانی جستیں جذبات آنا، آہانی عزم ءَ را ما سلوٹ پیش کئیں اور ما ہمے امید ہم داریں کہ اوست اور اے دگہ ہرچی کہ ویلفیئر ادارہ ہستاں، آہاں مزید اویئر کنگ ءِ کوشش بکناں۔ آ اے وڑیں ایونٹ، اے وڑیں پروگرام گیش ءَ چہ گیش ایر بکناں تاکہ آیانی توکا ہوں سرپدی بے کہ آ ہوں ہمے سماج ءِ حصہ ہاں، آ ہوں ہمے سوسائٹی ءِ حصہ ہاں۔ من سرپد بیں کہ اے واجہ و اے ورنا کہ استیں کہ اگر مرچی آئی دست کار نہ یا پاد کار نہ، ایشرا ما معذور نہ گوشیں۔ معذور ہمائیں کہ آ فکری صورت ءَ معذور ہیں، گندگ ءَ سلامت ہیں، لوگا نشتہ، نوجوان ہیں، نیارا وتی جندے فکر ہیں، نیارا وتی لوگے فکر ہیں، نیارا وتی خاندانے فکر ہیں، نیارا وتی چاگردے فکر ہیں، نیارا وتی راجے فکر ہیں، نیارا وتی قومے فکر ہیں، نیارا وتی ملکے فکر ہیں۔ من سرپد بیں کہ معذور ہمائیں۔ اے واجہ کہ اگر مرچی دست کار نہ یا پاد کار نہ، بلے سوسائٹی توکا ہما رولا پلے کنگا ہیں کہ یک سلامتیں انسانے پلے کنتے، ہما کارا کنگا ہیں کہ یک سلامتیں مردمے کنتے۔ اے چہ واجہ خدا ءِ نیمگا چہ یک قدرتی یک مصیبتے تو ار گوشت کنے یا کمی گوشت کنے یا واجہ خدا ءِ ہما نظام ءِ ہما سسٹم ءِ حصہ گوشت کنے، اے آئی سرا اتکا و گوستا آئی سرا۔ انچو کہ شما بچاریں کہ انسان آرا، اللہ پاک آرا انسان ہمینچو دوست ہیں کہ آئی مثال اے وڑا دین کہ یک ماتے آرا کہ وتی چک چینچو دوست ہیں، انسان اللہ پاک آرا 70 گنا ہمینچو انگا گیشتر دوست ہیں۔ بلے ہمے انسان آ کہ اللہ پاک پیدا کن، بازیں شمئے دیما گوستگاں، شمئے دیما، شمئے سوسائٹی توکا، شمئے ہمسایگانی توکا، وتی وارثانی توکا کہ انچیں مردمے کہ چہ ماتا پیدا بی، اللہ پاک آئی ماتا ہم کشی۔ تو ایشی مطلب اے نہ کہ اللہ ایشی گوما زیادتی کتا، اے اللہ ہما نظام ہے، ہما سسٹم ہے حصہ ہم۔ تو اے کہ مردم معذور ہم، اے ہما سسٹم ہے حصہ وتی معذوری ءَ را بسمجھاں، اے ہما دنیا ءِ نظام بسمجھاں۔ باقی اے ہما وڑا کہ وتی زندگی ءَ کہ یک سلامتی انسانے گوازینی، ہما رنگا وتی کہ استیں زندہ را گوازینگ ءِ واسطہ جہد بکناں اور ہما رنگا کہ استیں یک سلامتی انسانے سوسائٹی ءِ توکا گہتری آرگ ءِ واسطہ چنچو جہد کن، آ ہما رنگا وتی جہدا بکناں۔ باقی واجہ نشتگاں، آ شمئے دیما کاہاں گپ جناں۔ منا باز وشی بو، من کہ استیں اے پروگرام ءِ توکا اتکوں، اوست ءِ کہ استیں نیمگا اے وڑیں چیز ما دیستگاں۔ بازیں جاگہاں مردمانی کمک اور تعاون ءِ واسطہ آہانی جہدا را ما سلوٹ پیش کنیں اور ما درو بایدیں اوست ءِ یا اوست ءِ وڑیں ویلفیئرانی وتارا حصہ دار بہ بنائینیں، تب جا کے ما جو استیں یک بہترین سوسائٹی بلڈ کت کنیں۔ شمئے درستانی لک منتوار۔